السلام عليكم ورحمة الله وبركاته. معاكم اخوكم ماجد من قناة هجولة المعجزة. اليوم بقدم لكم لعبة GTA IV. طريقة تحميلها جدا سهل، باختصار شديد. جبت لكم اليوم اسطوانة كاملة على اللعبة والتختيمة والسيارات وال crack والباتشات وكل شيء، وفك الحماية والشروح. يعني ما يحتاج انك تدور في الانترنت ولا اليوتيوب، تنزل بس الاسطوانة وتفك الضغط عنها، حتلاقي كل شيء، روابط اللعبة، ال torrent ولا عادي تحميل، يعني اللي يريحك تسويه. وطريقة التحميل اضغط على الرابط اللي جاي في وصف الفيديو تحت، حيفك لك على طول صفحة جراند العرب، منتدى جراند العرب. وهذا هو الموضوع. وزي ما انتم شايفين حتروح للروابط رقم 1 ورقم 2 وتنزلوها. زي ما انتم شايفين هذه هي الاسطوانة. بعد التحميل حتجيك ملفين مضغوطة، فك بس الأول والثاني حيفك معاك على طول direct، ما يحتاج. بعدين حيجيك هذا التطبيق تفك عليه اوترون، حتفك معك الاسطوانة كذا. هذه الاسطوانة زي ما انتم شايفين، ادخل الاسطوانة، مكتوب محتويات الاسطوانة ايه: تحميل اللعبة، شرح التنصيب، تركيب ال crack، الباتشات، شرح التركيب فيديو، فك الحماية، تركيب السيارات، مجموعة سيارات مميزة. المهم ننتقل للاسطوانة، ومن هنا ال ISO DVD، ومن هنا ال torrent، ومن هنا برنامج الاقراص الوهمية. يعني اول شيء حتسويه انت حتثبت البرنامج وتنزل اللعبة torrent او ايسو اللي يريحك، تنتقل للخطوة الثانية الخطوة الرابعة فك الحماية. موجود يعني كل تلاحظ انت كل خطوة موجود جنبها الشرح حقها، يعني ما يحتاج انك تدور في الانترنت، جاهز الاسطوانة مكملة على الاخر. يعني تركيب السيارات، البرنامج حق التركيب، الشرح. هنا السيارات، سيارات جدا روعة يعني. شوف فورد، يعني هنا التركيب الترايند، بس قبل يعني مشروحة ما يحتاج اني انا اشرحها. لاحظوا 8 خطوات خلصتوا. بعد التحميل حتجيك الايسو برضو مضغوطة، هذه ملفات اللعبة. فك برنامج ال Diamond، الاقراص الوهمية، نفس الطريقة، ما يحتاج انها تجيك على صورة القرص، على طول ملف الضغط تفكه وخلاص، ومبروك عليكم. السلام عليكم ورحمة الله وبركاته، واتمنى منكم تقييم الفيديو، واي استفسار انا تحت امركم. وهذه الطريقة زي ما قلت لكم ايه، لاحظوا على طول حينفك معانا. لاحظوا القرص جانا تحت. شايفين اهو تشغيل.